تفسیر حقانی قصہ لکھی، چھو بادشاہ ہو غریب کمزور ہو، مردمی طاقت کے ڈیر کمزور ہو، مردمی طاقت کم ہو، وزیر اور تیجی دلتے ہو فقیر دے، اگر سر ڈیر قیمتی دارو دی، اگر چھ سڑے ہو خوری طاقت پا کے پیدا شی دے، بی بی حق خواد آکولے شی بید علی ما ور شکنا مادا پارا سے دارو راڑا دو خود اخبولو بی بیانو حق نشما دا کولے، وزیر لارو او اغیب فقیر تا وی چھ بادشاہ را لے گلیم، تا سر صدارو دی بادشاہ تم لگ پکار دی، داغی غریب سلور بی بیانی دی او غریب دا بی بیانو حق نشی ادا کولے، فقیر و تلقون دی دارو ورکل چھ بادشاہ بدا دیر دا غنم و دا دانی عمر استعمالی زیاد بنے استعمالی ورندین سڑے بے امریم، اگا اگا دارو راڑل او بادشاہ او خوراک استعمال کو، پا بادشاہ کی دمرا طاقت و قوت پیدا شو چھ دا سلور وارو بی بیانو حق ادا کو، سلور وارو سرے ہم بستریو کا بلس داغینا طاقت بیا زیادتو بلس داغینا دا بادشاہ بدگمانی پیدا شو، حالانکہ حکم دے ذن المومنین خیرا، مومن مانے مانے گمان کے مومن مانے بدگمان مکوا، یو سڑے دے دا پی خور پاکے سخوانے کو کتن دا گمان پی مکوا چی فلم تبر آگلے چرم دا گمان مومن مانے خو گمان کو کہ ریشی غتلے جانگی پورا کدان تا بخاری و مسلم علی دا حدیث و کتابون علی تفسیر علی او تے پی غلط گمان کے چی دے بدل تا فلم تر آگلے، حکم دے چی پا مسلمان بد گمان مکوا، لیکن دا بادشاہ پاگے فقیر بانے بد گمان را ہے چھے ما دا غنم و دا دانیو مرا دارو خوڑ لی دا ما بدن کے لوی طوفان پیدا کرے دے چھے دا فقیر فقیر بسکے، یا وینز تیارا کچھ گڑے را خشتا و پا وینزو کی خشتا جامعے ور توا چولے ہوئے سرخی پوڈرو کا، او دا خودے پذات قسم اخرا چھے دا فقیر صدر سرکی ما تا بیاوائے زد پتور دا امتحان ما نلیگم او زان اگر تا مخ کے مخ کے کوا، وزیر ورا گئے اغوین دے بوتلا او سبالا تحائف چھے بادشاہ تا دارو دے رلویا فیدا ورکڑی دا دا اغد آغیس تحفر آلی گلی دا دا جامی او دا قیمتی سامان او دا وین دے جیس تاسو خدمت ترہو لی گلا او دستا کو کزا در تا ڈکھئی بستر با در تا سمئی، فقیر یک دم پوشو اتقو فراست المؤمن فینہو ینظر بنور اللہ، رسول اللہ مبارک کوئی دا مومن دا فراست نہ ہوئے رہے گا، اگر دا اللہ تعالیٰ پا نور اگر سیزو نبی نی دی اولیاء اللہ تا اللہ تعالیٰ دیر لوئی کشف و کرامت ور کڑی، قلوب العارفین لہا عیون یرا ما لا یراہ الناظرون و اجرحت تطیر بلا ریاش الی ملکوت رب العالمین، فقیر پوچھو چھے بادشاہ پا کم گرد ماتا وین دادال خشتا کیو ناستی کلا ورطا کجلکا کی کلا سا فقیر آگی تاڑو خیال دی سارا دے پس دین دے راو گوختا اگی وین دے ماتا خواڑو گوری نا اگی کے خواڑو سب طاقت نا معلومی گی اگو ماتا خواڑو گوری نا دو خوڑیر دے خواہ خواہ کیگم دا زیورات و شرنگار ملنگار او داد اگا کم اگا دی طرف تاڑو خیال دی، فقیر دوبارہ وزیر راو گوختو چراشا بادشاہ سلامت تا خما دیر قیمتی دارو ورکڑیو خما تا دا زائچی نا معلوم شو چی اگر سو را دے پس مری بادشاہ دری سلور را دے پس لگیا دے مری، کاش چڑی را دا مانا جون دے وی نو دی دارو نا بیڑی را فیدا آگشتا بی بیانی مم چڑی را خوش آلی وی، وزیر وارا گی جنن خو فقیر یو دیر علمناک و دردناک خبر ما ترا کچھ ما دا بادشاہ زائچو کتا دستور پدری دا معلومی گی چھے دا بادشاہ جوان دری یا سلور را دے دے بس، بادشاہ چھے دا واؤر دنو یک دمو یا ری دو پید علمانو لرے کئی دا چنگ رباب دا دپڑی باجی دا سرندے دا لرے کئی لکتی دا منک لرے لکتا ٹی وی لرے کدا کیبل لرے کدا عذاب راڑے موسالہ او دا سو پا موسالہ کین آس دو چھے دا ما دا جوان دا دری را دی دی چھے کم از کم اللہ تا ہو جارم دا کپلو گناہونو مافیو غارم دریو ردو کے بادشاہ نریشو بالکل ایس زان تبا قدوی لکھے دو او ذکر دے اذکار دے سجدی دی تلاوتو ندی خیراتو ندی
سالور مارادم تیر شا پندما بھلا را دے تیر شا بادشاہ مند شو وزیر تے وے فقیر تے ما خود بنیاد وے سوتا فقیر وے ماستا علاج کولو بادشاہ سلامت ماستا علاج کو تا ما تبین دے دا پر را لی گلی وا چی فقیر سر دارو دینو دے بس کئی زمر گیا دو ما ہر رز چی ما خام کینم دیم زبا قبر تزم پا قبر کے بس جواب ورکوم زن کدن کے بس جواب ورکوم دیتا مراقبے موت وی مراقبے موت دا اولیاؤ پا تذکیہ دا نفس کی پا تصوف کی و مراقبہ دا چھو سڑے کینی او دا خیال کئی چھ دا بمرم مرگ ہونا صاف آرازی تا سنگو ری پلان کے مرشو پلان کے مرشو پلان کے مرشو الناس فی غفلاتهم ورحل منیت تطحنو خلق دا دنیا پا کارنو کے غافل دی دکاندار وی دی دکان کے بدا میں شیم ٹیکیدار وی دبا ہمیں شٹی کا کم ناسا پا پی مرگ راشی الناس فی غفلاتی خلق غافل دے ورحل منیت تطحنو دا مرگ میں چل لگیا دا خلق اڑی دا بادب لگیا دا خلق اڑی لی منگا مرگ یا دا انو دا منگا دی دا وینو مینو تا بالکل اڑو خیال لی فضیل ابن عیاض دا دیر لوی بزرگ دے او دا منگ دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا شاگردانو کی دیر لوی سڑے دے دیر لوی سڑے یو دمانا کی دیر لوی بدماش ہو قافلے بے لٹلے او چا بچے دا فضیل نو موردن را پیدے را پیر آگے تو بے ہو اس تا او چا چا نے چے حقونا خڑو لگے ٹولو تے ادا کل او بیار آگے پا مکم کرم کے بو سے دو مزدوری بے کولا دا خلق و سامانو نے بے لکہ دا پانڈیان چے سامانو چتائی چاہتے بے کورنے کے اوبڑا کولی بادشاہ تلے ہو حارون الرشید حارون الرشید دہان کابی نگیر چا پیرا تواف کرو نبیا ملتظم کے راگ دعائے گوختا اللہ دیتا سمگا گا دیتا بار بار بوزی ملتظم دا حجر اسود او دا خان کابی دا دروازی سر دا غلوگون دے زیتا ملتظم ہوئی حلق چے تواف کی نبیا راشی دا خانہ کعبے سر دا سینہ ہو لگئی اور دیر کوشش کی جدا خانہ کعبے مبارک درشل تلاس ہو رسے دا خانہ کعبے درشل اچھتا دا پا مشکل سڑی لاس ہو رسی او دا غدے کے بیا خلق دعا غواڑی دا دا دعا دا قبلی دو پا طول مراکزو کلوی مرکز دے دعا مقام ابراہیم کیم قبلی گی میزہ بی رحمت مبارک پر نالا دا غیلا نم دعا قبلی گی دا زمزم و بچوس کے خانہ کعبی تا گوری مم دعا قبلی گی دا صفا پا گنڈے چودری گے خانہ کعبی تا گوری آلتم دعا قبلی گی مروہ باندے چودری گے آلتا خانہ کعبہ نخکاری خوالتم چھ خانہ کعبی تا مخ کے دعا کے دلتا دعا گانے قبلی گی دا دیر مبارک زائن دی لیکن دا ٹون للوی مبارک ملتظم نے ملتظم خلے مبودہ در تو پتو لگی مختلف جبو کی خلق دا اللہ نے سوال کی چھ وقت کی رہے سوک با انگریدائی کی جاڑی انگریدائی کی با دعا غواڑی سوک پختو کی سوک فارسی کی سوک ترکی جبا کی سوک لاتینی جبا کی سوک پڑچ کی دیر لوی سڑے دے دیر لوی اگر تا جڑا نور دی کوشش کی جڑا نور دی تواف نپس ملتظم خسات نیولے دے او بیاراغ مقام ابراہیم کی دورہ کا توکل وزیر کہوی دا خدا انصاف دارا چا مولاتا میں بوزا چرا تا دا قرآن مجید سا آیاتو نہ ہوئی دا رسول اللہ سا حدیثو نہ راتا بیان کی ما تا ولی جڑا نہ را دی لما دا اڈنن ولی سخت ہے وزیر اور تیجی دلتا کہو عبد الرزاق ابن حمام لوی محدث سے بس اغتا میں بوزا اغتا دروازہ اڑا بولا عبد الرزاق رووتو بادشاہ سرا غاڑا گٹھائی شو وزیر تیو دا خدا انصاف دارا دا خدا مگا ملما دے ما تو بدے ویلو گینا بس دا بادشاہ ایلا خیال راگے توافیو کو خیال راگے چھ ما چا علم تبو دا گوار تا بلا آیا تو نا او بلا حدیثونا ہوئی لیکن اڑے نرم رشو او بیا سا اکرامیم دا غی عالم کو بلا پیسی ور تور تیو بے بل مولا تا میں بودا بے دلتا سفیان ابن عوینا یو لوی عالم دے دا دمگ دے امام ابو حنیفہ صاحب دا درجی عالم دے سفیان سوری و سفیان ابن عوینہ اگر تے دروازہ اوڑا بولا اگر ورطا بلا خبری ہو کی لیکن بادشاہ ہوئی دا مارا ندے نرم او جاڑی
چخدا زما پدیڑ سچل شوے بیجی دل تا فضیل ابن آیات تے خوجی اگر دیر غو سکی گی گورے وی امدہ کی مولاتا میں بودا چدا غو سکی گی دس پی کافی وقت دیر شوے ہو کافی وقت فضیل ابن آیات تے چی دروازوڑا بولا دا پیشمانی وقت تو اگر برا پچت تحجد کولو تحجد نے چی سلام اگ جارستو نبرن آواز ور کچھ من بالبابی دا دروازہ سوک نہ بھائی وزیر ہوئی عجب امیر المومنین امیر المومنین راغلے دے اگر دروازہ نہ بھائی فضیل ابن آیات ہوئی ومالی والی امیر المومنین سا امیر المومنین سکو اگر تے والی قرآن نہ ہوئی وزیرانم سم وزیرانو کنا وزیر ہوئی چی اللہ تعالیٰ چی وی اتیعو اللہ و اتیعو الرسول و اولی الامر منکم اولو الامر فضیل ابن عیاض واللہ ما فرقت من اللہ و رسولی دا اللہ و دا رسول دا خبر لدل انیم فارغا وزیر ورطوی چی ومن دا قبابا کریم فتح سوک چی دا سخیانو دروازہ لر دبائی نو سخی حکم از کم دروازہ لر کئی کنا نو فضیل ابن عیاض را کنسلو او دروازہ لرکا او طور تیاروا فضیل ابن عیاض ولار دے او ذکر کئی بادشاہ پتورا کمرہ کی چھو وردن نکی گلو لا سے دا سے مخ کی پتورا کمرہ کی چھو دی او سخکاری ننو خلق دا لا سے دا نمخ کی اوڑی چیسے نا ٹکر او نوام سرگ میں خوگ نشی پودا میں خوگ نشی نا دا بادشاہ لاس دا فضیل ابن عیاض پا بدن مانے او لگی دل نا فضیل ابن عیاض وی اللہ اکبر دا امیر المومنین دا حارون الرشید لاس ہوں در خمون ہم زیاد نرم دی کاش چھے دا دوزخ پور نسوزے دے او مغدے کہ حارون رشید بیوش را پریوت وی آنچے از دل می خیزد بر دل می ریزد کما خبر چھے دڑے نہ رو دی اگر پڑوانی پریوزی پر نہیں طاقت دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت پرواز مگر رکھتی او چھے پہوش کرا ہے ریما تا نصیتو کا چگب آیت وی دو پچھو چھو جڑل خیر اگدہ قصہ دا بیا بادشاہ ورتا بلا پیسی ورکی بلا پیسی پاگی بانے فضیل میں آیا دیر غصہ شو دیر غصہ شو چما در تا قرآن او احادیث بیان کل تما تا پیسی راکے لیجی پتا بانے بدا خلقو قرضی وی داوی داوی ورتے بادشاہ سلامت دا بیت المال پیسی دی وایتا مزدوری کری دا کستا دا پسینے و دا خلو پیسی بیا خوبیل خبر دا دبیت المال رقم ما تمرا کو دے کہ دا ٹولو مسلمانانو ہی صدا او بادشاہ تیوی دائی بس کئی کنا تا دا خدا ما دیر قیمتی وقت لگیا دے پدے خبرو کی تیر کو بادشاہ باہر رواتو او فضیل ابن عیاض دروازہ بندکا فضیل ابن عیاض تا خدا وی چی فضیل سمر دیاتے کے تا خدا بادشاہ نے پیسی نہیں بھی گفتی پخپلے در تشرفی در کولی خواگش نہیں بھی کنا او پتا بانی بلا کر دی دیا گدی پخلاس فضیل ابن عیاض خذ تا غصہ شو چھ مانا اوخ مجوڑو اوخ پا اوخ بانی خلق طول عمر کار کئی سوک پہ گاڑی چلے سوک بیوی کئی سوک پہ سکئی سوک پہ سا او چھ بڑا شی بے علالی دی ما حلال مزدوری کڑی دا ما مزدوری کڑی